عزیز، خوب استین؟ بخیرین؟ جان شمو جوره؟ از خدا دعا مونم که تمام شمو جور و صحتمند باشین و تمام شمو را د چینل مرضیه فود ڈایری خوش آمدید موگم. امروز د خانه از ما یک مهمان خاص، مهمان مخصوص دعوت کده بودم. دیگه یکی از دوستای مو نیوبورن بیبی شی را ما دعوت کدم. بس خواستم که قد شمو هم شیر کنم که ما د دعوت برای ازی دوستای خو چی چی پخته کدم. دیگه فی الحال تیاری قورمه استه. اول پیاز گرفتم، زرد کدم و امی گوشت گو گرفتم، منه شی انداختم، بز امینا ر خوب سرخ مونم. دیگه گوشتم که سرخ شدک، منه شی دیگه مساله جات، نمک و غیره مه انداخته، باز خوب سرخ مونم. اینجی برای قورمه ما که گرفتم، پیاز سرخ گرفتم. دیگه از پیاز سرخ زیاد خوش مه نماد، مزه شی البته زیاد زیاد خوب شی آماده بود، لیکن دیگه کلر امزی قورمه مره، رنگ قورمه مره کم سیاه رنگ کده بود. دیگه امی پیاز سرخ که استه، منه قورمه یا منه یگو چیز که آدم میندازه، کم رنگ شی ره دارک مونه یا سیاه رنگ مونه. دیگه بس امی زیاد خوش مه نماد، دیگه باقی زیاد خوب مزه‌دار آماده بود دیگ مه. دیگه ریسیپی ازی ره شمو ما زیاد شیر کدم از قورمه را، شمو دیده می‌تنین. و اینجی گرفتم چکن درم ستیک، اینا ر گرفتم، شاو مرینیت کده ایشته بودم. دیگه اینال که استه بله بیکینگ تری اینا ره میلم و اوون هم گرفتم، پری هیت کدم بله 180 سلسیس. بس اینا ره امی تر که چیندم بله تری شی، باز منه اوون میلم تاکه پخته شونه. دیگه ما که مهمانی یا امی یگو دعوت که داشته باشم، بس اول کوشش مونم که گوشت پخته شونه، چرا که امی گوشت که استه کم دیر نرم موشه، دیگه تایم زیاد می‌گیره. امزو خاطر گرفتم اول قورمه خو ره پخته کدم، بس اینالی که استه چکن میلم منه اوون. بعد ازو که استه چیزا، امی سبزیای خو ره، آلو را سرخ مونم و بانجانم گرفتم امروز سرخ کدم. بعد ازو کسترد هم تیار کدم. کسترد هم گفته می‌تنی یا کیر میکس، د زبان از مو شیر برنج هم موگه. اینال اینجی ما تیاری کیر میکس، یعنی امی شیر برنج که مو موگی، از تیاری ازی ره درم. دیگه 2 لیتر شیر گرفتم، منه دیگ میندازم درو که جوش بایه. خو اینجی شیر برنجم ایشتم برای 20 دقیقه که پخته شونه آسته آسته. باز ای که درو پخته موشدک، ما تیاری امی جیلی را شروع مونم که جیلی جور کنم، بله شی کم ڈیکوریت کنم، کم خوشنمای معلوم موشه. باز اولادا هم خوب د شوق موخوره. بس ڈیکوریت کنی امی تر خوش آدم مایه، اولادا هم خوش شی مایه. بس اینجی گرفتم جیلی پاودر، 1 کپ منه شی آو جوش اضافه مونم. دیگه ای ره ازی خاطر نشان میدم، چرا که امی دوستای ما منه اینستاگرام از ما زیاد پرسان کده بودن که جیلی و کیر چطور جور کدین. ازی خاطر گفتم بیل که یک دفعه دیگه هم شیر کنم که شمو خوب صحیح بینگرین. دیگه اینجی که استه کیوی ریزه کدم، کیوی را بله امی کیر میکس، امی شیر برنج راستی ما گرفتم انداختم منه امی ڈش آوت کدم. باز نیم ساعت بعد شی ما بله شی کم که یخ شدک، امی کیویا را گرفته ریزه کده بله شی میچینم. باز امی جیلی را میندازم، باز منه فریج میلم که یخ شونه. خو یالی طرف ازی سبزیای خو ما اینجی گرفتم، بانجانا را ششته گل گل ریزه کدم و آلو هم گرفتم ریزه کدم. دیگه اینجی بانجانا را د روغن کم سرخ مونم. بانجانای ما تمام سرخ شده، باز اینالی ټماټرا را، چار دانه ټماټر گرفتم، اینا ره گل گل ریزه کده منه روغن سرخ مونم. باز بله شی بانجانا را میچینم، باز د دم میلم منه بانجان. دیگه د یاد شمو باشه که بانجان زیاد آو نمیخوایه. بس امی ټماټر که کم سرخ کدی، کم آو داشتک، باز بله شی بانجانا را میچینی، باز د دم میلی. بس د آوی امزو بانجان اگر کم ذره منی شی مغز منده بود، بس د امزو آوی ټماټر پخته موشه، نرم موشنه. دیگه اینالی اینجی بله ټماټر ما کم نمک انداختم. باز بله شی ای که کم سرخ شدک، بس می بانجانا ره میچینم. اینجی قد شمو دوستای عزیز و گرانقدر امی گپ ضروری بوده که ما قد شمو بگم و شیر کنم که ما افغانی یعنی هزاره استم، لیکن ما د کویټه متولد شدم و د کویټه بزرگ شدم. دیگه امی فارسی گفتن از ما، هزارگی گفتن از ما یک کم فرق مونه، مطلب لهجه از ما فرق مونه، چرا که ما امی د کویټه بزرگ شدم. دیگه از ای خاطر اعتراضات زیاد بود که شمو ای چی قسم، مطلب چی رنگ ما درو هزارگی یا افغانی صحبت مونم، ای هزارگی از ما فرق مونه. دیگه د کویټه پاکستان که افغانیا یا هزاره زندگی مونه، دیگه لهجه شی و طرز گفتار شی امی رنگ استه که مو گپ موگی. خب، امید مونم که دوستای از ما تمام شمو فهمیده باشین و دیگه اعتراض بله لهجه ما نگرین که ما چطور گپ موگم، یعنی دمزی لهجه مو کلان شدیم، امی رنگه مو گپ موگی. دیگه بخشش باشه اگر یگو گپ از مره شمو نفهمین. خو اینجی اینالی ما آو جوش داده بودم، آو که جوش آمدک منی شی برنج اضافه کدم، دیگه منی شی نمک هم اضافه کدم، جوش دادم. چاولم که یعنی برنجم که پخته شد 90، 97 فیصد، باز ازو بعد صاف کده د دم ایشتم. باز اینالی تیاری سلاد خو ره مونم. برای سلاد امی ټماټر، دیگه بادرنگ، امی کاهو گرفتم، اینا ره ریزه مونم و منی پلیٹ، منی قاب میچینم. خب، اینجی سلاد از مم تیار شده. اینالی دیگه اینجی نمکدانیای خو ره میگرم، منی شی نمک میندازم. دیگه برای مهمانی امی که نمک آدم از ما زیادتر کوشش مونم کم نمک برابر باشه. دیگه بازم احتیاط مونم که نمکدانیم همیشه بله دسترخوان باشه که اگر برای یگو کس کم بودک، باز نمکم آپشن است که بله شی بیندازی. اینجی گشنیزم ریزه مونم برای قورمه که منی قورمه ره که منی کاسه انداختی، منی ډونگه، باز بله شی امی گشنیزی تازه رم که بله شی پاش میدی، خوب ډیکوریټ مونی، زیاد خوب معلوم میده. خب دوستای عزیز، امی ماسته که شمو مینگرنین که ما میندازم درو، امی ماسم ما د خانه مایه کدوم خود ما. دیگه ای ماسم مایه کدن شی زیاد خوب آسان استه جور کدن شی. ما همیشه د خانه خود ما ماس جور مونم. دیگه فامیل ما ماسی خانگی خوش درن که جور کنی، از بیرون زیاد خوششان نمایه. باز امیتر د خانه که هر چیز جور مونی پیش چیم خو، دیگه صاف سوتره، ای زیاد د دل آدم تسلی استه، مطمئن استه که صافه. دیگه اینالی اینجی تیاری ما مکمل شده. امیتر که شمو مینگرنین، دیگه دیگای ما، خوراکای ما آماده استه. خوب دوستای عزیز، اینجی شمو دیدین که ما برای دعوت خو چی پخته کده بودم و میمانای خو را چطور سرو کدوم. دیگه امیدوار استم که از ای ویدیوی ما زیاد خوش شمو آمده باشه. اگر خوش شمو آمده، ضرور لایک و شیر کنین. اگر سبسکرایب نکدین، ضرور سبسکرایب کنین و تمام شمو خیال خور بیلین. فی الحال از شمو خداحافظی مونم. خدا حافظ و نگهدار.